Bismillah ar-Rahman ar-Rahim. Salatu wassalamu ala Sayyidina Muhammad. Toujours, et encore dans la partie saisie des Écritures, on a enregistré les opérations d'achat, on a enregistré les opérations de vente. Cette fois-ci, on va enregistrer les opérations réalisées en espèces. Toujours dans votre document, en bas de la vidéo, vous pouvez bien sûr chercher la page concernée. Dans cette vidéo, on va essayer de passer toutes les opérations réalisées en espèces dans l'exercice. Ok? Et rappelez-vous, à titre de rappel, lorsqu'on a créé le journal caisse et le journal banque, on a bien le logiciel s'est proposé deux manières pour faire de la saisie. Une saisie décentralisée, يعني انت غدوز مثلا loyer par exemple ou le programme يعطيك la caisse automatiquement في la fin de mois, غيدير la centralisation, ou là غادي débiter le loyer و le logiciel il va créditer la caisse في نفس النهار. donc انت تختار le mode qui vous convient. c'est vrai حنا تعودنا la méthode simple يعني débit crédit. donc on va opter pour ce mode de saisie. donc يعني pour ce faire غادي ترجعوا vérifier غتمشيو structure code journaux, d'accord. alors غادي نكليك دو فوا على la caisse. شوفوا معايا هنا انا كنت بدلتها générer une contrepartie à chaque ligne. donc l'autre manière هي centraliser toutes les écritures de banque. خليو هادي donc générer une contrepartie à chaque ligne. après je mets OK. voilà, maintenant ندوزو les écritures tranquillement. نمشيو دابا l'exercice. alors l'exercice غتمشيو لهاد la partie grand C. غادي ندوزو هاد l'écriture هي الاولى. le 2 janvier, encaissement en espèces d'une commission pour 2000 dirhams. غادي نمشيو traitement journaux de saisie. غتلاحظوا bien sûr هنا tout لا درت ouvert يعطينا les deux journaux achat et vente. non ouvert يعطينا les autres journaux. l'essentiel, peu importe le mode d'affichage اللي اختاريتو. on va chercher le journal caisse pour le mois de janvier. La caisse pour le mois de janvier. J'agrandis la fenêtre. تلاحظوا la différence. نعاود l'exercice le 2 janvier commission 2000 درهم. واخا واحد المسألة مهمة. ملي كنا في جورنال achat كنا تنبداو باشا باش يحسبنا اللوجيسيال TVA. دوزنا لي زيكريتور دو فونت كنا تنبداو بالفونت باش يحسبنا TVA. après يعطينا المونطون de la créance TTC. journal caisse ou journal banque ما تنبداوش بالcompte de trésorerie. exemple encaissement d'une créance client. تعودنا نديرو client نديرو la caisse وعاد après client. لا دابا هنا لا دابا خصنا نخليو لو كونت دو تريزوري هو الاخر انه هو لو كونت دو كونتربارتي. الا بديت بلا كيس البروغرام غادي يعطيني ان ميساج ديرور. اكزومبل دابا هنا انكيسمون دين كوميسيون لو 2 جانفي غندير جوج انا غنبدا بلا كيس هو الاول 5161 طابيلاسيون غادي ندير 2000 درهم. شنو يعطيني اللوجيسيال؟ شوف قال لي بان لو كونت جينيرال ne peut être utilisé حيت هو هاد الكونت خصو يكون هو لا كونتربارتي ماشي الكوميسيون. داكور قلنا الا ما عقلتش على النيميرو دو كونت سي با غراف. F4 pour afficher la liste des comptes. انا تنعرف بان كوميسيون اي كورتاج reçu c'est un produit accessoire. كتبدا ب 7127 عندي 727 comme ça tabulation. donc voilà هو عطاني هنا les comptes اللي كاينين location diverses reçues commission courtage. je sélectionne le compte. ok. donc le belé c'est un exemple. ok. هنا voilà je crédite
le montant pour 2000 et je vais enregistrer. شوفوا معايا هنا شنو معايا هنا اش دار اللوجيسيال هانتوما عطانا لا كيس اوتوماتيكمون هاهي دي غير تابيلاسيون حتى تشوف بان المونطون a été affiché هاو après tu valides voilà l'écriture deste automatiquement يعني كندوزو ان سول لين واللوجيسيال تيعطينا لا دوزيام لين اوتوماتيكمون نرجعو ليكزيرسيس انصامبل نمشيو دابا ليكزيرسيس انا باقي في جونفي le 16 janvier règlement effectué par le client Safir هادي une créance العام اللي فات بان نسيجيو لو بيلان 10000 درهم دونك رجع دابا لاكيس رجع اللوجيسيال انا باقي دائما في جورنال كيس دو موا جونفي جو تاب 16 الكونت هو 3421 tabulation j'efface je mets S tabulation باش يعطيني الكليون اللي كيبدا ب اس هو سفير الي لا ها هو في ليبيلي جو بو ميتر مثلا كريونس au 31/12 tabulation الكيرسور تيمشي اوتوماتيكمون للكريدي غادي لو مونطون 10000 اونطري صافي هاد tabulation هو عطاني لا كيس اوتوماتيكمون tabulation تي une fois j'insiste تيبان لك المونطون في لا كولون ديبي لا كريدي tu mets enregistré voilà l'opération est enregistrée غادي نكملو نرجع ليكزيرسيس ديالي l'opération الثانية le 20 janvier règlement effectué au fournisseur سميه هذا c'est un fournisseur نفس لا لوجيك 9000 درهم من العام اللي فات اوكي دونك غادي نمشي نرجع للجورنال ديالي هنا جو مي 20 tabulation 44/11 tabulation alors هنا اس alors فين هو ها هو fournisseur je mets ok نبدل لي بيلي date 31/12 tabulation un الكيرسور مشى للديبي مشاش للكريدي je mets 9000 درهم entrée شوفوا معايا هنا ها هو البروغرام عطاني لا كيس اوتوماتيكمون 9000 درهم et ça marche l'écriture ما كطلبش حتى 3 ثواني رجع ليكزيرسيس notre opération règlement effectué par Taros c'est un client 10800 règlement de la facture numéro 5 رجع l'exercice le 26 facture 005 le client 3421 مثلا غادي ندير 3321 اكزومبل لاحظوا معايا هنا الكونت ما كاينش البروغرام تيعطيك لو كونت لو بلو بروش ها هو غنختار 3421 فوالا هنا سي تي ا باش يعطيني الفورنيسور داروس ها هو هنا ريغلومون فاكتور 005 le montant هو غيمشي اوتوماتيكمون للكريدي هي 10800 entrée tabulation عطاني لا كيس tabulation الكيرسور في المونطون après je mets enregistré رجع l'exercice alors le 21 لاحظوا معايا واخا هي لو 21 ملي غنكلاسيها ملي غادي نسيزيو غتكلاسا دونك 21 alors 21 règlement fournisseur الزاهدي 6000 رجع l'exercice je mets 21 نفس لا لوجيك alors facture 20 44/11 efface Z باش يعطيني الزاهدي الى لا ها هو اوكي ريغلمون فاكتور 20 tabulation ها هو مشى الكيرسور للديفي المونطون 6000 درهم ça marche tabulation ça marche
لاحظوا هي تكلاسات قبل من 26 مزيان. Alors نمشيو la dernière opération pour le mois de janvier, encaissement du loyer du magasin 2400. On va dire هنا نفس la logique, hein. 31 janvier, loyer de magasin donc c'est 7127 tabulation. Ah, il y a location ressources, location, ah, il y a location des verses reçus, ok. D'après l'exercice, il y a le loyer de février, le montant, l'ahdoul qui ressemble automatiquement le crédit, le montant 2400, et après je mets enregistré. Ça fait tabulation, la caisse, tabulation. Le montant s'affiche, je mets OK. Là, j'ai fini avec les opérations du mois de janvier. مزيان. ما فيها بس نمشيو le mois de février. شنو غادي ندير هنا؟ نسدو الجورنال دو mois de janvier. هنا كتلاحظوا بان الجورنال était fermé. Là, parce qu'il est équilibré. Autre chose, je l'ai dit, à Fsej Madnash, un bouton qui s'appelle enregistrer. Elle a fermé quand elle est enregistré. Monsieur, demain, on va chercher le journal caisse du mois de février. Je clique deux fois. J'agrandis la fenêtre. Nous, l'interface. Regardez, je fais l'exercice là. Le 28.2, règlement effectué à la société STCR 2280, facture numéro 120. La caisse du mois de février. Je clique deux fois. Après 28, numéro de facture 120, numéro de compte 4411, tabulation, je mets à STCR. OK. Comme labellé, je peux mettre par exemple règlement facture, tabulation, un curseur Michel Débit, 2880, je mets OK, et après la caisse. Voilà, entrée. C'est facile. J'ai l'exercice d'hier, on a dit mais février. نلاحظوا معايا الفوق هنا نشوف راه لا كيس دو موا دو فيفري غادي عندي من ليكزارسيس ديالي باقي لي لوبيراسيون الاخرى هي لو 28 achat de fourniture du bureau 610 dirhams. هاد 600 درهم راه تي تي سي انا عمرتها هي 28 رجع دابا logiciel 28 la facture 41 alors 6125. Labellé, je peux mettre fourniture, tabulation, le montant 500 dirhams. Je mets OK. Là, le programme propose à la caisse comme compte contrepartie. Logique. Et là, je ne dois TVA. Donc, là, je vais نحيد la caisse. وغندير 3 4 5 5 20 tabulation. Ben, on a un problème. Que TVA ما تحسبتش. علاش ما تحسبتش TVA؟ قلنا إلا ما تحسبش التبيع يا إما ما عندناش البارامتراج طو دو تاكس يا إما كاين البارامتراج ولكن فيه شي حاجة ناقصة. غادي نتأكدو. إلا مشينا لستركتور طو دو تاكس تبيع ريكوبيرابل هو البارامتراج. إذا قلنا إما الكونت اللي استعملنا داكوغ الكونت اللي استعملنا في الجورنال ماشي هو هاد الكونت اللي كاين في طودو تاكس. هنا سي با لو كان سي نفس الكونت. هنا ما كاينش خطا. فيريفيو هي لوطو هو كاين. دونك هادي صحيحه 20 ها هي كاينه كاينش مشكل. الحاجه الثالثه هما هاد لي كونت اور تاكس هادو هما كاينين. اون بليس لو كونت دو شارج اللي غنستعملو اللي استعملنا واش كاين في لا ليست 6125 ها هو كاين. اذا هاد 6125
ها 6125. يبقى علاش ما تحسبهاش التي دوك البارامتراج جوست توت لي زانفورماسيون سون بارامتري طون كوريكتومون. اذا فين كاين المشكل؟ جو سي كو كاين فيكم اللي عرفها مزيان. في طو دو تاكس حيت درنا البارامتراج جي انسيستي قلت لكم اودي بان التي ريكوبيرابل كتحسب اوتوماتيكمون اونيكمون في ان جورنال دو تيب اشا، والتي فاكتوري كتحسب اوتوماتيكمون في ان جورنال دو تيب فونت، ما كتحسبش في جورنال دو تيب تريزوري. هادشي علاش. ولكن راه كاين لي سوليوشن بروشينمون غادي نشوفوا لي موديل دو سيزي اللي كيحلوا هذا المشكل هذا. اذا هنا غادي نحسبها مانيوالمون 100 درهم، جو مي اونطري ابري tabulation voilà et c'est fait. Donc دابا لا كونكلوزيون حين نكونوا في جورنال اشا نبداو بالاشا، نكونوا في جورنال فونت نبداو بلا فونت، نكونوا في جورنال الكيس ما نبداش بلا كيس نخلي لا كيس هي الاخرى. انا جي دي تري كلير. ابري نتنسالي نسد الجورنال ديالنا. الا درنا هنا الجورنال اوفير، هاد لي جورنال اوفير غتلاحظوا ها هو عندي لا كيس نديرو باركود باش يبان لنا احسن. هانت شوفوا معايا هنا ها لا كيس هاهما ديال جونفي وديال فيفري جوج. بطبيعة الحال اي سي فولي امبريمي لو جورنال كيس دو موا دو جونفي ولا فيفري، نمشي هنا نفتح الجورنال جي كليك سور امبريمي. اوكي نتاكد بان ابيرسو افوا امبريسيون كوشي، جو مي اوكي اي فوالا سي فاسيل. نتمنى ما نكونش نسيت شي اوبيراسيون، مي نورمالمون هذا هو الجورنال دو موا دو جونفي. دونك استعملنا الجورنال اشا، استعملنا الجورنال فونت، واستعملنا لو جورنال كيس. شنو باقي لنا؟ باقي لنا لا بونك وباقي لنا اوبيراسيون ديفيرس. دونك على بروشين ان شاء الله. تهلاو في راسكم ونتمنى من الله سبحانه وتعالى يرزقنا العافيه في الدنيا والعفو في الاخره. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.